السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سئیں خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سئیں سارے دوست احباب ٹھیک ہوسو۔ میں سئیں محمد ساجد، تساں یوٹیوب چینل ݙیکھدے ہو سارے سرائیکی ولاگ۔ تے اڄ سئیں میں ماشاءاللہ اپݨے آبائی گاؤں آیا ہویا۔ گاؤں دے اساں مین چوک دے کئی کھڑے ہیں، جنہاں ناں ہے رسول بس سٹاپ۔ بس سٹاپ دا ناں ہے رسول واہ۔ اے سامݨے سئیں نہر ہے۔ اے پہلے تاں آبادی تاں کائنا ہوندی، ہݨ ماشاءاللہ اتھاں میݙے کزن نے، بھائی بلال صاحب ہوݨی کوں اپݨی خدمت ملویندے ہیں۔ ماشاءاللہ جنت کی دکان تے انہاں سٹور تے لڳی پئے۔ تے اتھے ہک انہاں تعارف پراپر یاد آ ڳئے۔ السلام علیکم، کیا حال ہے بلال بھائی؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ اے سارے بھائی بلال صاحب ہوݨی ہن، جنہاں نے ہک کریانہ سٹور کھولیا ہویا ہے اتھاں اپݨے بس سٹاپ رسول واہ دے اتے۔ تے اساں تہاکوں باقی وی دوستاں کوں ملݨے تے اے نظر میرے شوکت بھائی ہوݨی ہن، انہاں نے اے سبزی دا جیڑھا انسٹالمنٹ لایا ہویا ہے، سبزی دا ہک انہاں کیبن لایا ہے، او آندے پن، انہاں نال وی تہاݙی گپ شپ کرویندے ہیں۔ تے اساں پہلے تہاکوں ملویندے پئے ہیں، اساں اپݨے وݙے چاچے نال، چاچا رب نواز۔ ساݙا اے چاچا رب نواز میرے سئیں، اے میرے والد صاحب ہوݨاں دے وݙے بھائی ہن سئیں، چاچا رب نواز ہن سئیں انہاں دا ناں۔ تے اے اساں کے تہاکوں تعارف کراؤں۔ تے تساں کیا حال ہے؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ کیا تھیندا پئے؟ کیا کرݨا پئے اڄ کل؟ سݨاؤ، اڄ کل الیکشن تھیندا پئے۔ کیکوں ووٹ ݙینا پئے؟ ہیں؟ کیکوں ووٹ ݙینا پئے؟ ݙسا تاں سہی۔ ہیں؟ نواز شریف کوں ݙینا پئے؟ تے انہیں کوں ݙینا پئے، کیا ناں ہے؟ ٻئے کیڑھی پارٹی ہے سئیں؟ سئیں نواب۔ نواب صاحب ہوݨی ہن، انہیں کوں ݙینا پئے۔ بھٹو وی ہے، کیکوں ݙینا پئے توں؟ توں بھٹو کوں ݙیسیں؟ ہیں؟ توں بھٹو کوں ݙینا پئے؟ اے سئیں چاچا رب نواز ہے۔ تے اے آکھدے پئے سئیں میں ووٹ ݙیساں بھٹو کوں۔ تے اساں کے تہاکوں نال ملواؤں، گپ شپ لاؤں۔ اے سئیں ساݙے شوکت بھائی ہوݨی آ ڳئے جی، تہاکوں سارے پیار سے دکان لایا ہویا ہے۔ اے شوکت بھائی ہن سئیں، کیا حال ہے شوکت بھائی؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اے سئیں شوکت بھائی ہوݨاں دا تھوڑا اے سبزی the location ݙکھاؤ سئیں۔ اے سئیں شوکت بھائی ہوݨاں دے۔ شوکت بھائی، کتھوں مال چا تے آندے کھڑے وے؟ اچھا، ماشاءاللہ۔ کتھوں سہولت میں چا آندے نے؟ جی۔ کس تے چا آندے نے؟ اچھا، اندر پہنچا دینے۔ اے شوکت بھائی ہوݨاں نے بڑا ہی پیارا سسٹم بݨایا ہویا ہے، ٹماٹر، کھیرا، بیگن وغیرہ، فروٹ وغیرہ، اے چیزاں لائے ہوئے ہن۔ اے شوکت بھائی ہن، اساں کے تہاکوں انہیں کوں ملواؤں۔ تے سارے جیڑھا نا بلال بھائی ہوݨی وی کٹھے کھڑے ہن، آپ ہݨ ݙیکھدے ہیں بلال بھائی ہوݨی دکان دا۔ مناسب ریٹ ہے اور کوالٹی۔ بالکل فریش مال۔ فریش مال۔ فریش مال سئیں، آلو وغیرہ۔ وعلیکم السلام چاچا سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ بچے ٹھیک ہن سئیں؟ ماحول بݨیا پئے۔ اے سئیں ساݙے چاچا صاحب ہوݨی ہن، انہیں دے نال اپݨا ہک چھوٹا جیہا انسٹالمنٹ لایا ہویا ہے۔ اتھے اسیں چاہ بݨا تے چاہ ہے، اگر کہیں دوست نے چائے پیوݨی ہووے تاں اے بس سٹاپ رسول واہ پل تھی ڳیا۔ بالکل پہلی دکان انہاں دی وی ہے۔ اے پر ݙکھاؤ سئیں فہد بھائی۔ چاچا ہوݨی دکان تے چھوٹا جیہا انسٹالمنٹ لگا ہویا ہے۔ بلال بھائی۔ اے سئیں چاچا ہوݨی چائے بݨا تے چائے ساݙے واسطے، اساں چائے پیندے پئے ہیں۔ تے اے فروٹ وغیرہ وی ہے انشاءاللہ۔ رفیق بھائی ہوݨی ہن۔ اچھا، او ماشاءاللہ۔ اے سئیں رفیق بھائی ہوݨی سئیں۔ اے ساݙے نانے مامے خاندان چوں ہن سئیں، میرے کزن ہن سئیں۔ بالکل، اساں جی سئیں۔ آپ ہݨ ڄلدے پئے ہیں سئیں بلال تے شہباز بھائی ہوݨی ٻیٹھے ہن، میرے کزن وݙے تھی ڳئے، مشہور ہے سئیں۔ تے اتھے وی ماشاءاللہ مہمان خانہ بݨایا ہویا ہے، اتھے بہترین ماحول بݨایا ہویا ہے۔ تے میں آپ ڄلدے پئے ہیں، انہاں نال تہاکوں گپ شپ لویندے ہیں، مزہ سے تھوڑا سا نال ہاتھ سی۔ السلام علیکم۔ جناب جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے سئیں ساݙے وݙے کزن تھی ڳئے، جو تہاکوں ݙسیندے پئے ہاسے کہ بلال بھائی ہوݨاں نے جیڑھا نا اتھاں اپݨا گاؤں دے اندر بالکل رسول واہ بس سٹاپ دے اتے جیڑھا نا اپݨا ہک کھان کریانہ سٹور کھولیا ہویا اور موبی پوش کیش وی ہے۔ اتھاں ماشاءاللہ کریانہ سٹور اور جنرل سٹور دا مکمل جی سامان مل ویندے۔ بلال بھائی، کیا کیا چیزاں اپݨے گھر دستیاب ہوندے؟ اپݨے گاؤں دے اندر کوئی عوام کوں؟ ساݙے کولوں تقریباً 3 کلومیٹر دور ہے کوٹلہ موسیٰ خان۔ او تاں اپݨا آبائی شہر دی جنہاں کوں کوٹلہ موسیٰ خان۔ ٹھیک ہے۔ اور ہوں ریٹ دے تہاکوں ہک مل ویندے۔ سٹور لاوݨ توں پہلے اساں ݙو چیزاں دے اتے کمپرومائز کیتا ہے۔ اچھا۔ ریٹ اور کوالٹی۔ کوالٹی، مین چیز کوالٹی ہے۔ کوالٹی اور ریٹ ݙوہیں چیزاں، صحیح ڳالھ ہے۔ بالکل وی کوئی ݙو نمبری نہیں کرے۔ ٹھیک ہے۔ الحمدللہ ایں چیز کوں فوکس کیتے تے اور علاقے دا پورا سارے تے بھروسہ ہے۔ بلال بھائی ہوݨی ہن، او اپݨے علاقے دے اندر اتھاں ہک خان کریانہ سٹور کھولیا ہویا ہے، جیویں ہی ݙسیندے پئے ہن کہ ساݙے کنے مناسب ریٹ اور اعلیٰ کوالٹی۔ اے بلال بھائی ہوݨی ہن، سارے بھائی شہباز صاحب ہوݨی ٻیٹھن تے اندر ہی ٻیٹھن، تھوڑے مہمان آئے ہوئے، انہاں نے گپ شپ لیندے پئے۔ اساں آکھیے اے بھائی ہوݨی کنے تہاکوں اس سارا سٹور دا اندرونی حصہ ݙکھاؤں۔ تے میرے کیمرہ مین جیڑھا نا فہد بھائی ہوݨی کریندے پئے، تے او تہاکوں اے سارا اندرونی جیڑھا نا جنرل سٹور دا تے کریانہ سٹور دا، اے سارا سسٹم چینی کوں لا تے بوتل وغیرہ ٹکی، باقی میں آکھو اعلیٰ مناسب قیمت اور اعلیٰ معیار گڈ چیزاں۔ اساں کہ اے ڄلوں دوستیں بھائی ہوݨیں کوں ݙکھاؤں، وزٹ کروں دکان دا۔ اے بلال بھائی ہوݨی ہن، اساں اے دکان دا وزٹ کرائے سے۔ اچھا دوستو، اساں اے بلال بھائی ہوݨی کول ٻیٹھے سے، شوکت بھائی ہوݨی سارے کٹھے کھڑے ہن تے انہاں نے سوئی اے سب کلو کھاندے پئے ہن۔ اساں کہ دوستاں شیئر کروں، اگر کہیں وی کلو کھاوݨے ہوئے، انسٹالمنٹ لڳا پئے، تساں آ کے کلو کھا سڳدے پئے سئیں۔ بے شک تساں میرا ناں آکھ ݙیسو تے شوکت بھائی تہاکوں ضرور ساݙے توں تواضع کریسن تہاݙی۔ اساں کہ تھوڑا دوستاں شیئر کروں کہ اساں سارے کزن کٹھے تھی ٻیٹھے ہیں۔